سلام تخاتل تعبيت ميديا لو مدما The Laws of the Winners تبل ببودا شيفر صحفت مصحف حيزلكم مصيلو زا مصحف زيا نبوزحات سبات هيوتهم كسغاغرو هيوتهم كقيرو زحجزت تግባራዊት ዝኾነት መጽሐፍ ያ ኣብዛ መጽሐፍ ዘሎ ሕግታት ናይ ዓወት ኣብ መዓልታዊ ህይወትና ብቐሊሉ ክነተግብሮም ንኽእል ግን ካ ዓቡ ውጽኢት ዘለዎም ኣብ ለውጢ ኣሚና ንሰርሕ ተሊና ነፍስና ንኽንቂር ዓቡ ውጽኢት ዘለዎም ተግባራውያን ዝኾኑ ነጥብታት ዝሓዘት ያ ኣብዛ ናይ ሎም ማዓንቲ ቪድዮ ሓሙሽተ ካብኣቶም ሒዘ መጽ ኣለዎ ሰናይ ምክትታል ኣቀዲመ ክብሎ ዝደሊ ግን ኩሉ ግዜ ከምዛ ዓይነት ቪድዮታት ክንርኢ እንከለና ወይ መጽሐፍቲ ክነብብ ከለና ነፍስና ክንቂር እቶም ነጥብታት أوش نادل دمتي كمزي تفولت عندي خافلوت عنديو يبلنا كمزي نفولت أخويني سمعنا مو شعور النطروي بزي تقدس نتكن سمعني جمر مالتي سلزي كل جزء مفلات رأي أخالي كونن فليت كا كسبة معلتا وهي وتكا بتكبر زي جبر كايو مفلات رئيسي أخالي كونن مفلات يو أبتكبر عسكر غير كخت جورا مسجمر كا شعيتنا بحق لوت زمت أمه كسب زي تكبرنا يو نفولت أينات رأينا كنوت رأيبلنا دقاقيمنا خنصومعون دقاقيمنا خننبوبون علينا أما معلتاو هيوتنا كنتف منتان اتخاليت نتبدما نزا فيديو لايك بمقبار نابكال اوت قدسات حوات كم تبتصح نقبرا اوكي اتقدمنا نري انت بي موسان وي ميكينج ديسيجنز ياتي انتاي بالصحافاي عوتات سبات قلطفوم يمزوسنو اوسانهم دما نويحم زصونع يزبلنا زي عوتات سبات ግን ንኹስኑ ኣዝዮም ይዱንጊሞ ምስ ወሰኑ ከዓ ዝወሰኑ ውሳኔ بترتر سلزوسنو قلطيفو مغحفو ويكا اي صنعن ما وسانيوم يزلنا سلازي بزي قدس انتاي كتغبر توسنا الله خاب زلوخا يعروخ كتفالاله خاب زلك حماق زمدنا كتفاله حدش نجر كتمار يوتكا كتقير توسن تدلت الله قلطيفكا توسنا لك اب توسانه دما صنيعها كتحس كتقلالك كل غزي نتنا يوسانه ጨዋዳናትና ልክ አሁን ካልነይ አካላትና ጨዋዳ ከነማዕብሎ ከምዘለና እዩ መብዛሕትና ርኢና ኣለና ሰባት ኩሉ ግዜ ኣብ ሬስቶራንት ኣብና ኣትወሉ ወይ ገለ ወይ ኣምዳ ሻይታት ክንሻኽን ስተ ኣብና ኣትወሉ ንኹስኑ ግዜ ይወስዱ ነዛ ሜኒዩ ፍርቅ ሰዓት ተኾነ ገና ጽልዋሞ መወዳእቱ ማንጎ ጽማቂ እዝዙ ማለት ይኾን ኩሉ ግዜ ስለዚ እቲ ናይ ሙሳን ዓቕምና ከነማዕብሎ ክንክእል ኣለና ቀልጢፍና ክንውስን ኣለና ኣብቲ ውሳኔና ድማ ጸኒዕና كنكيد علينا مالتي سلازي عوتا سبات انتاي لنا قلطيفوم يمزوسنو ابتو وسانهم دما صنيعهم سرحلو مالتي سلازي كل غزي اتوم لومي انوسنوم دما ولاون ايوسن يكو خطبل تخلي حتى تراطيركا ريسك سلازراخا كالا اي كبلاز دلخا ريسك نعوت ازي وساني قدن ريسك موست كنكلالنا ابي هو مالتي ندحر تطراطر تراخونكا ريسك خيتوسد ام نفسخا زلكا خبرت እንዳጎደለ ይዝኸይ ምክንያቱ እቲ ድምጽኻ ናይ ልብኻ ድምጽ ትሰምዕ የለኻን ማለት እዩ ክትውስን ዘይትኽእል ተዳኾንካ ውሽጥኻ ትሰምዕ የለኻን ስለዚ ብመጠንካ ام ነፍስኻ ዘለካ خبري እንዳጎደለ ርእሰ ተኣማንነትካውን እንዳጎደለ ይዝኸይድ ማለት እዩ ስለዚ ቀልጢፍካ ሙሳን ከነማዕብሎ ዘለና ባህሪያት እዩ ኣብ ዝኾነ ማለት እዩ ኣብ መዓልታዊ ህይወትና ቀልጢፍና ክንውስን ክንክዳልና ወሲና ድማ ኣብቲ ውሳነና ክንጸንዕ ክንክዳልና مبزحت وسبتاي زبلك حجي ريسك انت زالو وا كمز حدغا اندي خمزي كل هيوت حدغا سلازي كتوسن كتقيل عليك حدغا خيوسدكا ملواط يلن كابتوم ندحيت غصوم زغوتخا يعرف دمو اكبابي خادلو سبات كيتفلاها تعبي تخيلنيخا نتوم حيزوم خادلو حلوفكا حيزكا دولو نغرات نعو كاو وسينكا انت زي وطيخا كتعبي اي تخيلنيخامو سلازي ناي موسان بحريات كنتر غنكلالنا عوتات سبات قلطيفوم يمزوسنو اوسانهم دما نويح يصنحو يلو يمخرنا مالتي كل غزي خا نخيت سعر ديخا تتصاوت زلخا ولاس نختعوت تتصاوت علخا تشك تغبر كتقلالك عوتات سبات نعوت يلوم يمزصاوتو نخعوت يلوم يمزوسنو نخعوت يلوم يمزصعرو امبر نخي سعر يكونن سلازي تشك نغبر كنقلالنا كلهم لومن وسدوم ناش وسانتاتكا صباح نغو نسوميم هيوتناتنا ديزاين زغبرو زوم لومن وسنوم زلنا ناش وسانتات صباح نغو تاخيبوم نسوميم عاب ነገር ዝሰርሑ ስለዚ እንታይ ትገብር ኣለኻ ክትንቀቕ ትክእላለካ ተዘይ ወሲንካውን ንኸይ ትገብሮ ወሲንካ ስለ ዘለኻ ኦሬዲ ወሲንካ ኣለኻ ስለዚ ካብታ ውሳነ ትብል ነገር ክንርሕቕ ኣይንኽእልና ኩሉ ነገራትካ ብውሳኔ ይጅምር ለውጢ ብውሳኔ ይጅምር ዝኾነ ዕቤት ብውሳኔ ይጅምር ስለዚ ናይ ሙሳን ባህሪያት ክነጥር ከም ዘለና እዩ ኣብዛ ቀዳሚት ሕጊ ዝገልጽ ማለት እዩ እታ ቀጺላ ንሪኣ ነጥብ ድማ dealing with rejection ተነጽሎ እትብልያ እዚኣ ነዚኣ ክገልጽ ከሎ ጸሓፋይ እንታይ ይብለና
حدا جزء يافيت زبال من سي ناب حدا سيمينار غير مو بيت سيمينار بتعم يمسد تحسوا دس بلو أتأزر 4 نايت سب أي سيمينار زمن رح نبرد دس بلو كله نقرأ دس بلو أبكبابي يقول يحتبلجن قالي رياكشن زير يزغون سمع زير يسبات نيرهم قالي دما نت سيمينار زنقفون زحقولون زلاقو صلون نيرهم شعوب بتعم مقرام ناب سيمينار زمن رح نبرد سب أي خير انتهي أنا السيمينار بتعم دسيلني بزح كأوت ماهرة صبوا تحسوا نيرو أزار وهاون صبوا نيرو أبز غبابي كل حتى بقولكوا جن زنقف سبات هاي تسألون زح خاون نيرهم زلاقوت ون نيرهم صقيلهمون زخون حسب زينو ورم سبات ون نيرهم يلوا هو كتقرر يلوا قدم سيمينار ما هبك جمر كله نقول سبك حجوسي ليه تسعر نيرة يلوا أبز جزء زين نتاي تردي يلوا ده حرقن دي عمتات زوم سلسته جروب ناي سبات مالتي ناي سمعتي أبزخون استيج ناي هو تعلو يميلوا أبزخونه يكون أب سيمينار عايز يكون أبزخونه أنت يالو نحسابات كذا قبولن نعخذ قبولن سبات على يلوا زخون حساب زي بقولهم صبوا حما إلهم زي زارو سبات على يلوا أتهم سال سايد ما بأخذ الصحون كل جزء زنقفون زعرفون زلاقو صنطرة على يلوا سلازي نزقت كيروخت لا يتخيلني خيلوا أزوم جروب زيهم تيم إتاوي تكفى يخيلوا أبزخون استيج ناي هو تجن على يوم يلوا سلازي كل جزء خسرحن كل خيلوا وحد حساب كتقرب من كل خا إذا خمزولو فليتك نابتهم حسابات كذا قبولو سبات ناوم أتوكير كسرح يلوا مالتي سلازم أنت أخذ بدالي كل جزء زخون حساب كنا قرب كلنا زخون نقدر كنجبر كنحسب كلنا زوم زنوس جسبات زوم سالساي جروب اللويم نابي فوكس نجبر كن ناتنا وصاني نابتهم حسابات ناز قبولو نعناز دقوفنا كسرحنا رئيتون نقفيت عن زوبنا سبات كنقبلهم علىنا مالتي أبتعودي قا قبل عينا زلوا إزقوت حسابات ناتهم نقفيتها كنقبل كنقلالنا ناتهم سحقنا زلاقوت قلنا ناقوم تجيرنا فوكس ناتنا أتوكروجن كنهسن قلينا بفلاي أما جمرت حدا نجر كنسرح ناتكعيو تكفت ديخات في تحسب دلها زخون نجر جبر ديخات تحسب زلها نابتهم زنوقف خان سحقخان سبات نحراتو كيركا سنكلكل تبلس لزلها اجرس لزي تخلكا زلها بزحاف اصل زي بلكا كسبرت خليها سلازي نابتهم زقبولنا نعنا صبو زحاسبولنا سبات نابت حساباتنا زقبول سبات ناوما تكرونا نغبرو نقلالنا حجي بالسوشيال ميديا خوللتيلكا مچم بفلاي بإرترايان بتاعم زحزن نجارات خاطري صرفي تنصلو حسدنا كل نجارات مالتي اني بزح نجارات خاطري بالسوشيال ميديا اذا كان من تايلونه بتاعم يحسب نيره ابزا مصحف نزيات تجلص زانتاون الله زي ألم أنا حدا عنقر عبن عنقر بيتنا حدا عنقر بيت أبجم ناي ماي كوين نتاي بلو عنقر عب عركي نبت حدا جم ناي ماي خير دليس حنبيسس لزيكل أبي حقها غير كابانا وبصحني سخات حنبسي خايبلو السرما أنا عنقر عب عشادي أبي حقي مسجورك خاصة مرزا مني خا نغيس كخت قتلني خابلو أتي عنقر بيتك أتعنقر عب عركي حسب مو أنا ما أكل ماي كولنا عند حرنا غيس كاسي كلتين عندنا خمت حل أنا حنبيسس لزي كلو بلو مالتي طيب لو تي عنقراب تردي ودما حق خبها نعبل ديب كبص حكايه بلو مالتي نداخلو خلو اما اخل ماي مسبوط حدما اتناتو ملحس اوطيو مرزو ديرو مرز نوزيحو وغيو نعنقراب قتلو مالتي عنقراب دامتن كلها اتا عنقربيت عشاريخا حجنا عي وغي خا تقتلن قالكي حلخان كلتين عندنا خنت حليلو سلامنتاي داخو مغبركا يلو اسخا أنا أنكربيت سلزغونكو إلى حد صار ملس مليسول هنياتو أنكربيت حنزو نزح خلالو حنزو ينزح كل جزء زوج بزي زخونة يكون مخنياتن أبزي زخونة يكون أجات أمن مالتي سلز زعمل سزيا تقلت ألني أنا بزح نقدر حدا بتصرف سب كتصرف سلويز سلزلويد تصرف بحرياته سلزغونة يتصرف حدا سرق سلزغونة يتصرف سلزي نكيرهم نك لاين أين خلينا مالتي ياكلا حبريت عرقي وانت تماهيرهم يورو يقولون يوم مبزحت وجزيجن سب بحرياته سلزغونة يخو مسكبر سلازي الصغا مسحاسبات كا نابتوم زنوس غاريخا نابتوم كسرحوخا زفتونو سبات كحجوزخا زفتونو سبات حسابات كا زقبول سبات ديخا تتكر كله ابيت كاي كله ناتك حلافنتيو سلازي نابتوم حساباتنا زقبول سبات نابتوم كسرحنا ريتو زقبول سبات ناقوم غصنا نتكر نابتوم تحت غصو مسحبنا سبات كنتكر يبلان كميلنا مغنياتو زخونه يكون نقفيتا صحا صرفي كتوغد ايتخلنيها زخون قال نجار تجبر تدعليها كتوغدول تقل نجار الله 100% مالتي زخون نجار تزيكيركا ايتنقفنيها ايتصرفنيها but if you want to be somebody قال نجار كتجبر تدعليها بهيوتكا كن اذا خمزولو تفلط كتقلالكا ازوم سلسته جروب ناي سبات اب زخون ستيجنا هيوت كم زولو تفلط كتقلالكا
ስለዚህ ነዚ ፈሊጥካ ድማ ናብቶም ሓሳባትካ ዝቕበሉ ሰባት ኣተወኪርካ ስራሕ እታ ቀፂላ ንሪኣ ነጥቢ ድማ ባዕልኻ ምምሃር ወይ ቀጻል ምምሃር እያ ዕዉታት ሰባት ህይወቶም ሙሉእ ከም ዝመሃሩ እዩ ዝፅሓፍ ዝነግረና እዚ ማለት ድማ ባዕልኻ ምምሃር ካብ ተፈጥሮና ትሒዙ ካብ ንኣሽና ከለና ምሳና ዝፍጠር ነገር ምዃኑ እዩ ዝገልጽ እዚ ከመይ እዩ ኣብ ቆልዑት ክንሪኦም ከለና ወይ ኩላትና ንኣሽን ከለና ማለት እዩ ቆልዑት መዓልታዊ ማዕለያ ዘይብሉ ነገራት እንዳተማሃሩ እዮም ዝዓብዩ ክሳብታ ናይ ትምህርቲ ግዜኦም ክሳብ 7-6 ዓመት ዝገብሩ ማለት እዩ ይወጥቁ ይትስኡ ምኻድ ይመሃሩ ቋንቋ ይመሃሩ ከባቢኦም እንዳዝቆቕቦ እዮም ዝኸዱ እንታይ ኮይኑ ዳዩ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ምስ ዓበና ንትምህርቲ ንጸልኦ መብዛሕትኡ ሰብ ብፍላይ ኣብ ሕብረተሰብና ኣነ ብፍላይ ፍሉየ ነይረ ትምህርቲ ክጅምር ከሎ ክረምታዊ ዕረፍቲ ማዓስዩ ኢለ ድጽብጽብ ነይረ ማለት እዩ እንታይ ደምጾ ነገር እዚ ኩሉ ግዜ ቀዳማይ ነገር ኣብ ቤት ትምህርቲ እንኮለና ደስ ዝብለና ነገር ክንመሃር ፍቃድ ኣይነበረና ካልኣይ ድማ ኣብ ጌጋታትና ጥራይ ስለዘተኮዝ ዝነበረ ትምህርቲ ማለት እዩ ቀያሕ ቢሮ ኩላትና ንፈልጥ ኣይና ዝኾነ ጌጋ ጌርካ ወላ 100 ጥዑይ መልስ መሊስካ 5 ተራእ ደጋጊኻ በተን 5 ሰብ ዝዛረበካ እምበር በቲ ቁኑዕ ዝገበርካዮ ብዙሕ ዝዛረበካ ሰብ የለን ስለዚ ንትምህርቲ ከም ሓደ ኣጨናቕን ባዕልኻ ትምህርቲ ማለት እዩ ብሓፈሻ ከም ሓደ ኣጨናቕን ስራሕ ዘድልዮን ኣዝዩ ክትፅዕረሉ ዘለካ ነገር ገይሮም ስለ ዘቕረቡ እዩ ኣብዚ ግዜ እዚ ግን ብፍላይ ኣብ ቀዳማይ ዓለም ንነብር ተዳኣለና ደስ ዝብለና ነገር ረኺብና ንክንመሃረሉ ማዕለያ ዘይብሎም ዕድላት እዮም ዘለዉ ስለዚ ባዕልኻ ምምሃር ሓደ ክነጥርዮ ዘለና ከም ሕብረተሰብ ብፍላይ ንሕና ክነጥርዮ ዘለና ሓደ ዓቢ ዝኾነ ባህሪ እዩ ድሓር ከዓ ብዙሓት ብሂላት ኣለዉ ኣና ማለት ተማሂሩ እንታይ ገይሩ ገለ ዝብሉ ኣብዛ ዓዲ ግን ተማሂርካ ናይ ብሓቂ ክትገብር ትኽእል ኢኻ ፍልጠት ሃብታም ክገብረካ ይትብል ምልእቲ ቪድዮ ሰሪሐ ነይረ ኣብ ታሕቲ ቸክ ክትገብሯ ትኽእል ኢኹም ስለዚ ፍልጠት ናይ ብሓቂ ክህብትመካ ይኽእል እዩ ዋጋኻ ናይ ዝዓበየ ብዙሕ ናይ ዝፈለጥካ ኩሉ ግዜ ምስ ስራሕ ተደሚሩ ብዙሕ ኣታዊ ክትወልካ ይኽእል እዩ ወላ እውን ብመጠን ገንዘብ ብለውጡ ተዛኣ ኮይኑ ከዓ ክንቅየር ተዳ ወሲናታ ዝበልና ቀዳመይቲ ነጥቢ ማለት እዩ ክንቅየር ኣብ ምውስነሉ ፍልጠት ከድልየና ነቶም ዘጋኑፍና ፀገማት ንክንሰግር ማለት እዩ ንኽንዓቢ ፍልጠት የድልየና እዩ ስለዚ ህይወትና ሙሉእ ክንመሃር ምስ ነብስና ቃል ክንኣቱ ክንክእል ኣለና ብኸመይ ትመሃር ኩሉ ንዓኻ እዩ እሱ ኢኻ ትፅቡቕ ነገር ባዕልኻ ትመሃሮ ትምህርቲ ኣብ ቤት ትምህርታት ኬድካ ዘይትመሃሮ ነገር እሱ ትፅቡቕ ደስ ዝብለካ ዓይነት ኣመሃራ ደስ ዝብለካ ዓይነት ኣርእስቲ ባዕልኻ መሪፅካ ክትመሃር ትኽእል ኢኻ ስለዚ ባዕልኻ ምምሃር ኩሉ ግዜ ናይ ህይወትና ሞቶ ክኸውን ክኽእል ኣለዎ ካብ መጽሓፍቲ ዲና ክንመሃር ከምዚ ዓይነት ቪድዮታት እንዳረኣና ዲና ወላ ብኣውዲዮ እንዳሰማዕና ዲና ምስ ሰባት እንዳተዛረብና ዲና ወላ ካብ ናትና መርኣያ ክንመሃር እዚ ኩሉ ንዓና ዝግደፍ ነገር እዩ ግን ባዕልና ክንመሃር ክንክእል ኣለና እታ ቀፂላ ትስዕብ ወይ ቀፂልና ንሪኣ ሕጊ ጃስት ዱ ኢት ተግባር ወይ ምግባር እትብል እያ ኣብ 60ታትን 70ታትን ኣዲዳስ ዝበሃል ናይ ስፖርት ክዳውንትን ጫማታትን ዘፍሪ ትካል ንዕዳጋ ናይ ዓለም ዓብሊልዎ ነበረ ኣብዚ ግዜ እዚ ከዓ እዮም ገለ ይዕሩኽ ንኣሽቱ መንእሰያት ማለት እዩ ተኣኪቦም ንዕኡ ዝዋደር ዓይነት ካምፓኒ ወይ ፕሮዳክት ናብ ዕዳጋ ክቕርቡ ዝሓስቡ ዝነበሩ ኣብዚ ግዜ እዚ ሓሳባት እዚ ናብ ስድሮኦምን ናብ ዕሩኽቶምን ምስ በፅሐ ካብ ሰብ ማለት እዩ ብዙሕ ተቃውሞ ቀሪቦም ክኸውን ኣይክእልን እዩ ክዕወቱ ከም ዘይክእሉ ንኣዲዳስ ክስዕርዎ ከም ዘይክእሉ ዝንገሮም ዝነበረ ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ከዓ ነቲ ዓብሽም ዝነበሮ ማርክ ኣዲዳስ ንኽወዳደሩ ወይ ንኽስዕሩ ብርቱዕ ስራሕ እንከለዉ ብደገውን ምትባዕ ኣይመፆምን ማለት እዩ ናይ ስድሮኦምን ናይ ዕሩኽቶምን ከመይ ገይሮም ካብ ዝተነፅሎን ሕማቕ ርእቶ ናይ ስድራ ቤትን ይጋላገሉ ወይ ከመይ ገይሮም ንዕኡ ፈትሕዎ እንዳሓሰቡ ከለዉ ከዓ ሓደ ካብቶም ግሩፕ ጃስት ዱ ኢት ዝብል ቃል ተዛሪቡ ማለት እዩ እዚ ጃስት ዱ ኢት ቃል ብጣዕሚ ደስ ስለ ዝበሎም ኣብ ናቶም ሎጎ ክገብርዎ ዝወሰኑ ስለ ዝገበርዎ ድማ ብዙሕ ከይሓሰቡ ርእቶ ናይ ሰባት ከይሰምዑ ብዛዕባ ተነፅሎታት ከይሰምዑ ስለ ዝገበርዎ ድማ ኩላትና እቲ ንኣዲዳስ ዝዋደር ወይ ድማ ኣብ ግዜያት ከማን ብጫማታት ሓሊፍዎ ዝነበረ ናይኪ ዝበሃል ፌርማ ተፈጢሩ ማለት እዩ እዚ ፀሓፋይ በዛ ኣብነት እዚ እንታይ ክነግረና ደልዩ ኩሉ ግዜ ዝበለፀ ፍልጠት ሃሊካ ኩሉ ነገር ፈሊጥካ ዝበለፀ ሓሳብ ሃሊካ ናይ ምግባር ባህርያት ዘይብልካ ኮይኑ ትርጉም ትበሃል ይብሉን እንታይ ድለና ኩሉ ግዜ እትናትና ማኣዝን ክንመርፆ ክንክእል ኣለና ናበይ ማኣዝን ክንከይድ ኣለና ሽዑ ስለምንታይ ትገብሮ ኣለካ ንሓደ ነገር ከተቐምጥ ክትክእል ኣለካ እዚ ስለምንታይ ከም ሓደ ሌቨሬጅ ወይ ከዓ ከም ሓደ
دغاف حيل خوينو نقدمي زدفعك مالتي موتيفيت زغبركا ወይ ድማ ዘተባባዓካ ሓደ ንኣምነት ንስድራኻ ናብ ጦሮታ ክትወጾም ዲ ዘለካ መደብ ዲዩ ወላስ ንዕኦም ዝኾም ቤት ናይ ምህናጽ መደብ ዲ ዘለካ እዚ ሁሉ ናትካ ስለምንታይ ክኾን ክእል ኣሎ ኣብቲ ጽባሕንጎ ዘይተባባዓኻሉ ግዜያት ኣብቲ ደኽመሉ ግዜያት ከም ሌቨሬጅ ኮይኑ ሕግዘካ ቀደም ጓሶት እንከለና ኣብ ጎቦ እምኒ ክነጽድፍ እንከለና እንታይ ንግብር ነርና ዕንጨት እንጺኻ ብድሕሪት ትደፍኦሞ ብጣዕሚ ሓይል ለካ ሽዑ ካብ ብኢድካ ትደፍኦ ስለዚ እትናትና ስለምንታይ ከኣ ከምኡ ኮይኑ ክደፍኣና እዩ ማለት እዩ ንቅድሚት ክንስግመሉ ኣብ ንሓስብ ግዜ ሰንከልከል ከይንብል ብሪእቶ ናይ ሰባት ተጸሊና ብሕማቃት ሪእቶታት ማለት እዩ ካብቲ ክንገብሮ ደሊና ደልና ከይንሰናኸል ስለዚ just do it ሓሲብካ ዘለኻ ነገር ሕሰብሞ ድሕሪኡ ትማኣዝናትካ ወስና በይናይ ማኣዝን ክትከይት ትክላለካ ድሓርካ ኣብ ዝኾነ ነገር ንገብሮ ነገር እቲ ብኸመይ ዝብል ምስተበገስና እዩ ዝምለስ ኣብቲ መጀመርታ ክንጀምር ከለና እቲ ስለምንታይ እዩ ኣገዳሲ ስለምንታይ ሓደ ነገር ትገብሮ ኣለኻ እዩ ኣገዳሲ ምክንያቱ ጽባሕንጎ ንስዩ መሰረት ኮይኑ ሰንከልከል ከይትብል ጠጠው ዘብለካ እቲ ብኸመይ ቀሰይልካ እንዳወደቕካ እንዳተሳእኻ ህይወት ኮም እዩ ካብቶም ዝወደቕካዮም እንዳተማሃርካ እንዳተሳእኻ እቲ ብኸመይ ክትረኽቦ ክትክእል ኢኻ እቲ ከይተበገስካ ከለኻ ተስፋ መቁራጽ ይተጸልይ ዘሎ ስለዚ ምፍላጥ ጥራይ ኮነን ከተተግብር ክትክእል ኣለካ ናይ ተግባር ባህርያት ከተማዕብል ክትክእል ኣለካ just do it እታ ናይ መጨረሻ ነጥብ ድማ 110 ሚእታዊት ሃብት ትብልያ ኣብ ዝኾነ ይኹን ዕዮ ናይ ህይወት ወይ ክልላት ናይ ህይወት ኣብ ዝምድናና ድዩ ስምዒትና ምቁጽጻር ወይ ቁጠባና ወይ ኣብ ንሰርሖ ስራሕ ማለት እዩ ኩሉ ግዜ 110% ክንህብ ክንፍትን ከም ዘለና እዩ እዚ ጸሓፋይ ዝገልጽ እንታይ ድለና 100% እቲ ንሕና ዝከኣለና ጌርናይና ንብሎ ኣኻለ ከም ዘይኮነን ኣብ ውሽጥና እውን ልዕልዩ ዓቕሚ ከም ዘለና እዩ ዝገልጽ ተመራመርቲ ናይ ውልቃዊ ዕቤት ከም ዝገልጽዎ ሰባት እቲ 100% ወይ ዝከኣለኒ ሂቤ ዝብልዎ ኩሉ ግዜ መብዛሕትኡ 70% ከምዘይ 70% እውን ከምዘይ ከውን እዮም ዝገልጹ ስለዚ ኩሉ ግዜ ኣብተን ተወሰኽቲ 10 ሚእታዊት ኣብዩ ዘሎ እቲ ለውጥን እቲ ውጽኢትን ማለት እዩ ዝበለጸ ውጽኢትን ስለዚ በተን 10% ይትዕውትን ዘይዕውትን ሰባት ዝፈላለዩ ክብል እዩ ዝገልጽ ማለት እዩ ናይ ሎማ ዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነራ ደስ ኢላትኩም ላይክ ምሃብ ናብ ካልኦት ከም ትበጽሕ ንግበራ ስጋብ ዝመጽእ ግዜ ሰሰናይ ቻው ቻው